بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستای گل، امید مونم جور باشین، خوش باشین انشالله، خوش زندگی داشته باشین، شاد و آباد باشین. شمو را خوش آمدید موگم د زی نیو ویدیوی خو. دوستا، ای نذر امام حسین علیه السلام استه. ماشاءالله ای ټیما نذرا زیاده دیگه. مو یک شیربرنج، ریسیپی شیربرنج را کد شمو شیر کدنی بودی. امیتو تا آخری ویدیو کد از مو باشین. امی رفته بودی یک کم سودای شی آورده دی. اینجی یک نیم کیلو مکن گرفته، لیاقت مکن، 1 کیلو کویا گرفته، کم اونو کوپری شی یه، چاول استه، چاول باسمتی میده والا یه، 4 کیلو چاول استه، 4 کیلو بوره استه، بس 40 کیلو شیر استه. شیر تازه آورده، منی دیگ خالی کده. بس این چاول چره بگیریم صاف کنیم، مطلب صاف، بازم یگو دانه سنگ منگ نباشه منی شی. السلام علیکم دوستا، چطورین شما؟ خوب هستین؟ جان شما جور استه؟ چیز، امروز نذر امام استه. نذر مونی شیربرنج. دوستا، ای استه 5:30 بجه صبح. بس ای شاو گیس کی موره 11 بجه، 5:30 بجه صبح مایه. ما ازی گیس خبر نبودم، او ټیم موره پوره شاو انتظار بودم، گیس نمادی. 5:30 بجه صبح استارت کدیم. چاول کیسه تر کده ایشته بودی، پیر خوب نرم کدوم که دستای خو تر ایشته پخته شونه. بس امیته یک دفعه هم شور داده بورین که در نخوره، اگه در خورد دیگه بس شیربرنج خرابه دیگه، هم ټیسټ شی خراب موشنه. از چاول که استه پخته شده، آلی مو شیر بلی شی اندز مونی، شیر تمامی شی اندز نی، شور داده بوری دیگه. مطلب ایتر مو ویدیو ره زیاد لمبه نکده بودی، امو خاص خاص جایای شیر گرفته بری شمو. شیر که اندز کدی خوب شور داده بوری دیگه، انگار نی که امی شیر دی درو خود کم کده ریه. بس امی دیگه سامانای شی اندز مونی. 1 کیلو کویا استه. کویا ره که انداختی خوب میکس مونی. بس امی آلی مینجی زر اندز مونی، لایچی پاودر، لایچی ره بگیرین خوب میده ټپ کنین، ټپ کدین، جوسر کدین، هر رقم بس امو ره خوب میده. آلی مکن اندز نی، 1.5 کیلو مکن گرفته، مکن نرم، هر مکن اندز نین میتنین. بس ما لیاقت مکن انداختم منی شی. آلی مکن انداخته او خوب میکس مونی. یک دو ډبی ملایی گرفته بودی، امی ره اندز مونی. بس دیگه باقی دیگه شی ره اندز مونی. پولیک استه، پورا ډبی ره اندز نی. ایشی رم که اندز مونی، بس پورا اندز ننی، بوتل چی کلان استه، بس ما یکو نصفه کم کمتر انداختم، زیاد ننداخته که ټیسټ خراب نکنه. بس امی ره باز میکس مونی. 4 کیلو بوره گرفته بودی، امو او رم اندز مونی. امی ټایم دیگه تمامی شی ره یک جای اندز نی، میلی که خوب جوش بخوره، آو خو ره خشک کنه اور امی شور داده بورین که در نخوره. شیربرنج هم د پخته شدو دیگه، امی عرق گلاب شی ره آخری ټایم انداز کنین که خوب شی بوی میدیه، بوی شی زیاد خوب شی مونه، ټیسټ هم خوب شی مونه. بس ما امی یک بوتل ره ثابت انداختم. بس امی ره باز هم شور داده بوری که د ټیمای آخری استه که در نخوره، در خورد دیگه ټیسټ خراب استه. ماشاءالله این شیر برنج هم جور شد دیگه. مطلب هر کی منی غوریه انداز مونی یک کم اوگی معلوم موشه، بزی که یخ شد خود خوره برابر مونه. تشکر از شما دوستا، امید مونم که از ای ویدیو از مو خوش شما آمده باشه. کسایی که نو استه سبسکرایب کنین، لایک کنین، شیر کنین، کامنت کنین. خیال خو زیاد بیلین. یک جهان تشکر که شما موره سپورت مونین، کد از مو هستین. خداحافظ شما دیگه.